جنرل اسمبلی دیوان پاکستان سرکارا چا ڈن ہیچ راشون لوٹائنگ نبوتے عمران خان ہم ترام کتنا کن مزن وزیر پاکستان ہورو ہارے تباہ کاری بابتا سرپدی دن 13 ستمبر چا بنداک وہ کی اقوام متحدہ جنرل اسمبلی UNGA ہے افتاد و ہفتمی سروکی دیوانا پاکستان سرکارا چا ڈن ہیچ سیاسی راشون دعوت دیگ نبوتے مزن وزیر شہباز شریف میانستمانی اداریہ وتی اولی آمد سرا پاکستانا ہورو ہارے تباہ کاریانی بابتا عالمی رائے حامیہ سرپدیدن تحریک انصافی چیئرمین و پیسرگی مزن وزیر عمران خان اخبری پدا یوٹرن زرتگ فیصلہ بادت ران کنانے عمران خان گشتہ کہ آصف زرداری و نواز شریف نومبر وتی فیوریٹ آرمی چیفا آرگ لوٹا ایوتی آرمی چیفا آرگ لوٹا چیکیشاں زرد دوزی کو تک پدے عمران خانوتی بیان بدل کو تک گشتہ ہے کہ منی جیڑا نہیں کہ کئے آرمی چیف بھی شی فیصلہ سرکار کن اپوزیشن لیڈر چے کاری کہ آگو آرمی چیفا گب بکن متحدہ قومی مومنٹ پاکستانی سینئر ڈپٹی کنوینر عامر خان گشتہ کی لاتی سالہ چا سیاسی پندل ساز کراچیا دست گرگا بے صوبے جہد و کوشش کنگیاں بلیاں مدام پروش ورگیاں آئی گشتہ کہ میں مرگ و زند گلس محلوقیں و میں ہی سیادی مدام برجامانی ہما مردم عوامی مینڈٹا پچ گرا گو کراچی سرا حاکمی کنگ لوٹا اب بزانہ کے محلوقی دلہ جگہ کنگا رند پروش و بائجا مائنہ نداری پاک فوج شعبہ تعلقات حامہ ISPR پاکستان تحریک انصاف چیئرمین و پیسرگی مزن وزیر عمران خان بیان سرا رد حمل دیانا گشتہ پاک فوج سینئر قیادت سرا گب جنگ افسوسنا کی ISPR عمران خان فوج سینئر سروکانی بابتا داتگی بیان سرا رد حمل دیانا گشتہ اتکے آمیز و غیر ضروری بیان سرا پاک آرمیہ بد برتگ ای نازو کی وحدی و چوشی وحدہ پاک فوجی بابتا چوشی گف جنگ جوانی حبری نہیں پاکستان مسلم لیگ نون سینئر راشون و پیسرگی بنجائی وزیر پرویز رشید گشتگ عمران خان فوج سروک و قومی احتساب بیورو نیب سروک نیامہ فرق نظام پرویز رشید عمران خان فیصلہ آباد گشتان کے سرہ رد حمل دیانا گشتگ عمران خان بگوشک کے فوج سرو کا لس محلو کے نیامک کم شرف کنگا کئی پندلا صوبمند کنگئی آئی گشتہ کہ خان صاحب گشتان کا یک چیزی پدر کتا ہے کہ عمران خان نے شپ واب حرام بتا ہے مزن وزیر شہباز شریفہ حمیر خطر شیخ تمیم بن عماد الثانیہ کو ٹیلی فونک رابطہ کتا ہے وہ ہارا چبتگی جانی و مالی تاوان بابتا افسوس کتا ہے شہباز شریفہ گپتران کنانا امیر خطر شیخ تمیم بن حمد الثانیہ سیلاب متاثرین کمک کو بحالی واسطہ سرجمہ کمک کے یقین دیانی کو تک ادھر گتا پاکستانہ کمک دیا گے واسطہ منت ہم گپتا صوبائی بن شہر کوئٹیا وار بلوچستانہ 7 ستمبر تندور بند کنگے جار جنک بتائے کوئٹیا تندور ایسوسییشن بلوچستان عہدیدارہ پریس کانفرنس کو تگو گشتہ کہ 7 ستمبر سرجمی صوبہ تندور بند کنک بند تندور ایسوسییشن چیئرمین نہیم خلجی و صدر عبدالصمد گشتہ کہ آرت گیس لین و آپ قلت سببہ دننگ تک 140 تندور بند بتگا آئی گشتہ کہ حکومت نیمگا چا ہما نیاد نامینت بتگا ہمارا قبول نہیں اقوام متحدہ سیکرٹری جنرل اینٹونیو گوتریس گشتہ ہے کہ قرغیزستان پیسرگی صدر روزہ اوتھانبیوا افغانستان واسطہ اقوام متحدہ نو کی حاصل جاگیر داشت ہے گوتریس گشتہ ہے کہ روزہ اوتھانبیوا قیادت سفارتکاری و بین الاقوامی تعاون 35 سالہ گیش تجربہ گیر کن جماعت اسلامی کراچی امیر حافظ نعیم الرحمان گشتہ ہے کہ اگر محلوق دو ڈونگانی دستہ کشک بند گڑشی ذمہ دار سندھ سرکاری ریاست تیمنی دات مکن محلوق تحفظہ کت مکن گڑے ریاست رٹ کو جائیں کراچیا پولیسنگ نیز کراچی شاہرہ موبائل دوزی باز کیس رپورٹ ہوا گیا آئی گشتہ کہ کراچی شاہرہ بی ہیمنی شنگ بوانی اسٹریٹ کرائم گیش بوانا
मसन वजीर शहबाज शरीफ अगुश्ता की सिंधे हार आमाची दमगा महलूका अमुक वड़ी रिलीफ दियाक भी सरकारा हार आमाचानी वास्ता कमुक की जर 28 तरफ कलदारा गेश 70 अरब कलदार एर कुतई हमो कसरमंदी का होला पलगार ए वड़िया कमुक दियाक भी हारे सबबा की शार तबाह बुतगा मजन वजीर शहबाज शरीफा जिला कंबर शदाब कोटे हार आमाची दमगानी तरोताब कुतई सुबह सिंधा होरो हारानी तबाहकारिया रन सिंध सरकारा अजीम सूफी बुजुर्ग व शायर शाह अब्दुल लतीफ बिटाइये हुर्स मोहतल दारगे जाग जतई बुनशून रिदा दरगाह शाह अब्दुल लतीफ बिटाइये यू का चादर बदल कनक भी महकमे औकाफ बुनशून रिदा शाह अब्दुल लतीफ बिटाइये हुर्स चदी में अफ्तगा बिंदात बुआगी बुतई जानक विविध के सिंधे अजीम सूफी बुजुर्ग शाह अब्दुल लतीफ बिटाइये सालीनी हुर्स इस्लामी माह सफ़र 14 तारीख़ च बिंदात बुआगी बुतई